یہ باب السلام باب السلام جو سیڑھیاں اتے پلا اللہم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم قرآن اللہ علیہ وسلم اللہم بارک علیہ وسلم ہمیں بھئی نیچے ہو گیا نا یہ لگتا ہے ہاں ہاں اسے اسے بچانا اپنے آپ کو انشاءاللہ بسم اللہ الرحمن اللهم صل على سيدنا محمد وعلى اصحابه وبارك وسلم هذا ما بيقول اه سكون فيها انت يا كما سمعنا قال زيارت کرو اه زيارت راحت مس اللهم صل على محمد وعلى محمد كما صليت مال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على ابراهيم وعلى اله